अस्सलाम वालेकुम। सब्सक्राइब करें हमारे चैनल को और बेल आइकन को क्लिक करना न भूलें ताकि आप देख सकें हमारी नई नई वीडियोस। لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة سبحان الله. هذا يومكم الذي كنتم هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب. سبحان الله سبحان الله. يوم نطوي السماء كطي السجل للكتب. سبحان الله. كما بدأنا يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. سبحان الله سبحان الله سبحان الله.
كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. سبحان الله. وعدا علينا إنا كنا وعدا علينا إنا كنا अस्सलामुअलैकुम। सब्सक्राइब करें हमारे चैनल को और बेल आइकन को क्लिक करना न भूलें ताकि आप देख सकें हमारी नई